السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت سے ٹھیک ہے؟ ویور میں ٹھیک الحمدللہ، میں امید کریساں تساں وی ٹھیک ہوسو۔ ویور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے عبداللہ ڈیرے وال۔ ویور اس وقت میں اپݨے گھر دے وچ موجود ہاں، نکلدے پئے ہیں، ولاگ شروع کریندے پئے ہیں۔ جیڑھے دوست نے حالی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی ساݙے کرن چینل کوں سبسکرائب، تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ ویور اساں ولاگ شروع کرو، ولاگ شروع کرݨ کولوں پہلے اساں ڄلدے پئے ہیں تھانہ دراما اور پیر فتح شاہ اور اوندے نال نال علاقے ایریا تک، اتھاں دا ٹور لویندے ہیں۔ ویور ہر آوݨ والے ویڈیو ساݙے اینڈ تک ݙٹھا کرو، سبسکرائبر کیتا کرو، لائک اور بیل گھنٹی دے بٹن تے پریس وی کیتا کرو۔ دوستو اس وقت شروع کریندے پئے ویڈیو۔ ویور کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ خیر خیریت نال؟ میں امید کریساں تساں ٹھیک ہوسو۔ اساں ڄلدے پئے اس وقت پیر فتح شاہ دربار توں کوڑے نے وزٹ کرویندے، او ساݙے نال چلو۔ اساں اس وقت پیر فتح شاہ the road کیتی ویندے ہیں، کیونکہ اساݙا ولاگ ٹور اساں اس وقت پہنچ ڳئے ہیں پیر فتح شاہ دربار دے اتے کھڑے ہیں۔ میں اس وقت دربار دے دائرے دے اندر موجود ہاں اور دربار دا تمام تہاکوں ویڈیو ݙکھال چکیا۔ اس وقت ایں ویڈیو نال گھندے پئے ہیں تہاݙے کولوں اجازت، نیکسٹ ویڈیو چ انشاءاللہ حاضر تھیسوں۔ ویور، اتھاں کافی لوگ آندے رہندے اتھاں زیارت کرݨ واسطے۔ ایندے اس وقت تہاکوں میں پیر فتح شاہ دا تمام دا میں دربار دے سامݨے کھڑا، تساں میکوں ݙیکھ سڳدے وے۔ اس وقت تہاݙے کولوں ویڈیو گھندے اجازت، اللہ حافظ۔ نیکسٹ ویڈیو حاضر تھیسوں۔ جیڑھے دوست نے حالی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی ساݙے چینل کوں کرن سبسکرائب، تاکہ ہر آوݨ والی ویڈیو ساݙے دوست تک پہنچ سڳے۔